السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ طاسین۔ تلک آیات القرآن وکتاب مبین۔ هدی وبشری للمؤمنین۔ الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم بالآخرة هم یوقنون۔ وهم بالآخرة هم یوقنون۔ إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون۔ أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون۔ وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم۔ إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون۔ فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين۔ يا موسى إنه أنا الله العزيز الحكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں، سورہ شعراء گوں سورہ نمل ءَ ہمراہ و باٹ و بل انت۔ آیتی کہ سورہ شعراء آخری آیت اتنت و انجام کاری کہ بیان ات پہ منکر و نمنوکاں، سيعلم الذين ظلموا، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ دیر نہ بیت کہ آ وقت پیداگیں کہ ظالم و زورمند و ہما کہ گوں اللہ و اللہ رسول ءَ وتی سرا انصافش نہ کرتہ، آ گڑا دیر نہ بی زاننت کہ چونیں برترگی جاہی ءَ آ برترگ و روگا انت۔ سورہ نمل ءِ تہا ہم مکی سورتانی طبیعت و آیانی ہیل و عادت ءِ بنیاد ءِ سرا ہمے نکات گیشتر زور دیگ بنت۔ توحید، رسالت، معاد یعنی آخرت و آخرت ءِ غم و فکر و چہ کہ ہمے سئیں چیز بنیاد و اساس انت انسان ءِ دنیائی زندگی ءِ اے مقصدی کہ آرا رستہ، اے مقصدی کہ آرا دیگ بوتہ، آیانی بنیاد و اساس، آیانی بندات یا بندات ہمے چیزانی سرا ایر۔ طاسین ہما حروف مقطعاتانی تہا شامل انت، یعنی ہما مبارکیں دانک کہ آیانی معنی و مقصد شوہاز کنگے مارا خاصیں ضرورتی و حاجتی نیست، باقی حکم دیمی آیتانی تہا پیداگاں و خبر و حال و تذکرہ و قصہ دیمی آیتانی تہا پیداگاں، آ تمام خبران وت گیشیناں۔ تلک آیات القرآن، اے آیت کہ تئی کرا نازل بنت، یا رسول اللہ، اے آیت کہ تئی سرا نازل بنت، اے آیت انت ہما پاکیں کتابے و ہما قرآن ءِ کہ آ قرآن وت یک کتابے کہ آ کتاب ءِ تہا آ خبر بیان کنگ بوتگ۔ بیان ءِ معنی گیشیناک کنگ، گیشینگ، ہر یک خبری ءَ را ظاہر کنگ، ہمے پیم کہ دگہ مردم ءَ را غمے و پریشانی مہ بی کہ اے ہبر ءِ مقصد چی ایں۔ ہبر ءِ اصل جند ءَ را ہم یک پشتے مقصدے کہ بی، اے قرآن ءِ تہا آ تمام مقصد و آ خبر ظاہر کنگ و گیشینگ بوتگاں۔ و اے قرآن ءِ یک، قرآن یعنی ہما کتاب کہ وانگ، قرائت کنگ۔ و اے اللہ ءِ کلام ایں قرآن کہ دوست و دشمن دراہ اشرا واناں۔ کافر و منوک دراہ اشرا، حتی کہ کافرانی تہا ہم انچیں ہستاں، اے یہودیانی تہا، آیانی سیاسی پروگرامانی تہا، ہندوستانیانی تہا کہ باقاعدہ قرآن ءِ وانگ وانینگ ءِ آیانی وتی مدرسہ ہستاں، وتی جندے کافرانا چو مسلمانانی پیما وانیننت، بظاہر مسلمانانی پیما عمل پرمائنت، بلے مسلمان نہ۔